السلام علیکم دوستو، اڄ اساں تہاکوں ݙسیندے ہیں جسم دے اہم اعضاء تے انہاں دے وچ پیدا تھیوݨ والیاں بیماریاں دی وجہ۔ گردے خراب کیوں تھیندن؟ جݙاں اساں 10 توں 12 گلاس 24 گھنٹیاں اچ پاݨی نسے پیندے۔ پتا خراب کیوں تھیندے؟ جݙاں اساں رات the late تک جاڳدے رہ ویندے ہیں، 12 وڄے دے بعد سمدے ہیں تے سویرے جے ہے نا سورج سجھ ابھرݨ دے بعد اٹھدے ہیں۔ چھوٹی آندر، چھوٹی آندر خراب کیوں تھیندی ہے؟ چھوٹی آندر جݙاں اساں پروتھے کھاوݨے کھانے ہیں گندے تے نال جے ہے ٹھنڈے مشروبات پینے ہیں۔ وݙی آندر، وݙی آندر کیوں خراب تھیندی ہے؟ وݙی آندر خراب تھیوݨ دی وجہ ہے تیز مصالحہ جات تے تلی ہوئی چیزاں کھاوݨ نال۔ وݙی آندر دے خراب تھیوݨ نال بواسیر پیدا تھیندی ہے۔ معدہ، معدہ اوں ویلے خراب تھیندے جس ویلے اساں سویرے نال ناشتہ ٹائم تے نسے کریندے۔ پھیپھڑے اوں ویلے خراب تھیندن جس ویلے اساں سگریٹ یا بیڑی دا کثرت نال استعمال کریندے ہیں۔ جگر اوں ویلے خراب تھیندے جس ویلے اساں بھاری تے تلی ہوئی غذا تے فاسٹ فوڈ دا استعمال کریندے ہیں۔ دل اوں ویلے مسئلہ پیدا کریندے جس ویلے اساں کولیسٹرول والی غذا تے زیادہ نمک دا استعمال کریندے ہیں۔ اکھیں اوں ویلے ساݙیاں ڈسٹرب تھیندن جس ویلے اساں موبائل زیادہ دیر تے کلوز توں چلینے ہیں، یا ول ٹی وی کلوز توں نزدیک توں ݙیہدے ہیں، یا ول کمپیوٹر دا استعمال زیادہ کرینے ہیں۔